شرپمند چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں چو گپ ءُ تران کنگا الیکشن ءِ حوالہ۔ تو کوئٹہ ہم الیکشن ءِ حوالہ باز حساس ایں، تو بازیں سیاسی جماعت کستیں میدان ءَ۔ مولانا عبدالحق ہاشمی صاحب جماعت اسلامی بلوچستان ءِ امیر ایں، آئی گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ مولانا صاحب، تئی باز منتوار ایں سر، تو مئے پروگرام ءَ ہوار ئے۔ تو انچو کہ الیکشن ءِ حوالہ گپ ءُ تران کنگا ایں، بلوچستان ءَ یک حساسیں ماحولے، انچو کہ گوستگیں بازیں روچاں ما گندیں کہ بم دھماکہ، فائرنگ، خاص طور پر امیدواران کہ استاں آنی لوگانی سرا ہینڈ گرنیڈ اور ٹارگٹ کنگ بوگا، مچ واقعہ ہم مئے دیما ایں۔ تو دومی نیمگا الیکشن کمیشن ءِ گوشگ ایں کہ الیکشن کہ استیں بلوچستان اور کے پی کے ءَ ہچ وڑا موخر کنگ نہ بنت۔ تو شما چے سرپد بے کہ اے حالاتانی تہا یک پرامنیں، صافیں اور شفافیں الیکشن ممکن ایں؟ منی خیال ہے کہ بلوچستان ءَ انچو معلوم بی کہ دو قوت آں کہ وت مہ وت ءَ اوشتاتگ آں اور یکے کوشش ہمیش ایں کہ یک فتنہ و فساد و تخریب کسے آ چست بہ بی کہ آئی نتیجہ انتخابات آں کمو پشتا ٹگلینگ بہ بی اور دومی قوت بہرحال آئی توکا سیاسی کینڈیڈیٹ ہوں ہستاں، آئی توکا سیاسی جماعت ہوں ہستاں کہ آئینی خواہش ہمیش ایں کہ اے یک جنجالے مردمانی سرا اتکہ ختم بہ بی بلے۔ ظاہر ہے کہ انتخابات اگر پشت کپاں اور لیٹ ماں تو گڑا یک ذہنی ٹینشن ہی ہو بی نا مردمانی توکا۔ بالکل۔ اور آ پدا دراجتر بی، لہذا بہتر مردم وتی ہمیں اے مرحلہ یک اتکا، اے مرحلہ سے وتارا بگشینی بس، اے فارغ بہ بی چدا۔ بالکل، مولانا صاحب، تئی گپ راست ایں، پرچا کہ الیکشن کہ استیں یک ٹینشن ایں، چونکہ آئینی مدت ہم باز گوستا، نگراں حکومت کہ استیں، آئی مدت ءَ گیش حکومت کنگا ایں، تو جمہوریت ءِ واسطہ الیکشن باز ضروری ایں۔ بلے بلوچستان ءَ ما گندیں کہ الیکشن ءِ حوالہ جماعت اسلامی یا دگہ قوم پرست پارٹی یا دگہ جمعیت علماء اسلام، آنی خدشات الیکشن ءِ حوالہ، خاص طور پر ریگنگ ءِ دھاندلی ءِ حوالہ یا مداخلت ءِ حوالہ سک باز ایں۔ تو شما 2024 ءِ الیکشن ءَ چون گندے کہ آیا یک رندے پدا مداخلت ءِ امکانات استاں کہ سلیکشن بی و بازیں امیدوار کہ آنی یک مضبوطیں ووٹ بینک ءَ نظرانداز کنگ باں؟ واجہ، اے چیز بالکل راست ایں، ایشی تعلق گوں ہمے اولی سوال ءَ نیست ایں۔ اے مئے الیکشن کمیشن ءِ کمزوریں سسٹم، کرپٹیں سسٹم ءِ گوما ایشی تعلق ایں۔ اور پدا ایشی توکا کہ لہتے قوتانی، خاص طور ءَ سیکورٹی فورسز ءِ، من صاف گوشاں کہ آیانی یک مداخلت کہ استیں ایشی تہا بی، مئے پشتا نندوکیں ہما قوت کہ استاں، آ غیر سیاسی قوت، آ ایشی توکا مداخلت کناں، ٹیبل ءِ سرا نتیجہ تیار کناں اور دھاندلی ءِ مختلفیں انداز کہ استیں آ استعمال کناں اور آیانا پیسرا کہ نتیجہ تیار کتا، آئی مطابق پدا انتخابات ءِ نتیجہ را تبدیل کنگ ءِ پورا کوشش، یعنی مینیپولیشن ءِ یک پورا انتظام۔ اے مئے ملک ءِ سسٹم ءِ توکا یک مرض ایں، یک عیب ایں کہ اے موجود ایں بہرحال۔ لیکن ما کوشش کنیں کہ عوامی قوت، سیاسی بصیرت ءِ نتیجہ ءَ اے چیزانی داروگیر بہ بی۔ تو مولانا صاحب، انچو کہ ما گندگا ایں کہ بلوچستان ءَ یک انچیں ماحولے پیدا بوتا، خاص طور پر الیکشن ءِ انتخابات ءِ حوالہ یا اسمبلیانی حوالہ مھلوک ءِ گیشتریں کہ استیں اعتماد ہلاس بوت، انچو کہ تو غیر سیاسی یا مقتدرہ قوت کہ استاں، آئی نام ءَ گرگا ئے۔ آیا وجہ ہمیش ایں کہ غیر سیاسی یا مقتدرہ قوت کہ استاں، الیکشن ءَ مداخلت کناں یا من پسند مردم پارلیمنٹ ءَ اسمبلی ءَ دیم دیگ باں، تو پمیشکا اعتماد ءِ فقدان یا مھلوک ءِ اعتماد ہلاس بوتگ سسٹم ءِ سرا؟ اے گپ شمئے راست ایں، وجہ، یک وجہ بالکل ہمیش ایں کہ مھلوک ہمے سمجھی کہ بھئی اے سلیکشن ایں، اے الیکشن نہ ایں۔ اور ظاہر ہے کہ مردم باقاعدہ مرچاں لکھگ آیاں کہ سلیکٹڈ، سلیکٹڈ ءِ معنی چی ایں؟ ظاہر ہمیش ہمے چیز ءِ سرا کنت کنگ آیاں۔ تو یک گپ ایش ایں۔ دومی گپ مئے عوامی کامیاب بوتگیں نمائندگانی کارکردگی ایں۔ آیانی کارکردگی ءِ نتیجہ ءَ ملک ءِ عوام ءِ ڈگار ءِ سرا ہچ قسم ءِ اثرات نہ کپتگاں۔ آ پشتا روگا ایں، پشتا روگا ایں، مسلسل کہ استیں پسماندہ بوگا آیاں۔ تو ایشانی اہلیت ءِ و صلاحیت ءِ ہوں سوال ہستے مردمانی دیما۔ ایشی وجہ ءَ مایوسی ایں، ناامیدی ایں۔ آ سمجھاں کہ اے مخصوصیں چہرہ آں نااہل آں، کرپٹ آں، خیانت کناں، ترقیاتی فنڈانی توکا خردبرد کناں۔ اے عوام ءَ ہچ چیز کہ استیں دات نہ کناں۔ اے نہ چہ انسان ءَ ترساں، نہ چہ خدا ءَ ترساں۔ بالکل راست ایں واجہ مولانا صاحب، تئی باز باز منتوار، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑادار چاروکاں، چونکہ مولانا عبدالحق ہاشمی صاحب جماعت اسلامی بلوچستان ءِ امیر گپ ءُ تران کنگا، چونکہ آئی ءِ گوشگ ہمیش ایں یک سسٹم ءِ ناکامی یک وجہ کہ استیں بار بار انٹرفیئرنس ایں، خاص طور پر غیر سیاسی قوتانی، و دومی نیمگا ہما نمائندہ کہ آ پارلیمنٹ ءَ اسمبلی ءَ باں یا کابینہ حصہ جوڑ باں، مختلفیں وزارتانی سرا فائز باں، تو آنی ناقص کارکردگی یا کرپشن کہ استیں، اے سسٹم ءِ سرا اثر انداز ایں، تو پمیشکا مھلوک ءِ اعتماد کہ استیں، خاص طور پر اے سسٹم ءِ سرا ہلاس بوتا۔ و دومی نیمگا انچیں امیدوار کہ استیں، ما گوستگیں سیگمنٹ ہم گپ و تران کو کہ آ آرگ باں یا مسلط کنگ باں، آنی آ علاقہ یا حلقہ ءِ مردماں گوں ہچ وڑیں نزدیکیں تعلق یا سیادی نیستیں۔ تو ایشی ءِ بنیادی وجہ ہمیش ایں کہ مھلوک مروچی پارلیمنٹ ءِ سرا، اے سسٹم ءِ سرا یا اسمبلی ءِ سرا ہچ وڑیں اعتماد نہ کن، خاص طور پر بلوچستان ءَ یک انچیں ماحولے پیدا کنگ بوتا کہ مھلوک پولنگ اسٹیشن ءِ نیمگا شت نہ کناں، خوف ءِ ہراسمنٹ ءِ یک ماحولے، بم تراک، تیرگواری کہ استیں ہمک روچ بوگا ہاں۔ تو مھلوک کہ استیں انچیں مردمانی جلسہ ءِ سرا در کئے، بلے سیاسی جماعت کہ استاں آنی جلسہ ءِ سرا آ وڑا نہ رو۔ بلاول بھٹو زرداری صاحب مختلفیں علاقہ ملک ءَ جلسہ کنگا ایں، خضدار ءَ آئی جلسہ کہ استیں مئے دیما بوتا، زرداری صاحب حب ءَ شتا، جلسہ ما دیستا۔ آ جلسہ آ پیمانہ ءَ نہ بوتا کہ آئی سرا مردمانی ایکسپیکٹیشن یا توقع بوتا۔ تو ایشی بنیادی وجہ ہمیش ایں کہ بلوچستان ءَ سسٹم ءِ صحیح کنگ ءِ واسطہ غیر سیاسی قوت کہ استاں آ وڈرا بکناں و انچیں free and fair transparent election ءِ نیمگا برواں کہ اودا ہما امیدوار ءَ مھلوک ووٹ داں یا آئی ءَ گچین کنگ لوٹی، ہمائی ءَ موقع دیگ بہ بی یا ماضی ءِ وڑا یا موجودہ سسٹم ءَ ما گندگاں اے وڑا مردم کہ استیں گچین کنگ باں تو الیکشن ءِ سرا اثر انداز باں و الیکشن کہ استیں مھلوک ءِ درد ءَ نہ وا، بلکیں نہ صرف مھلوک ءَ تباہی ءِ نیمگ ءَ با، بلکیں سسٹم ءَ، اے ملک ءِ جمہوری نظام ءَ تباہ کن۔ مڑادار چاروکاں، بریک ءِ وھد بوتہ، پدا شمئے نیمگ ءَ کائیں، گیشیں گپ ءُ تران کنیں۔